دھنے آلیا، میں ممبر دی قسم ہے، پنجویں قدم تے غازی ڳیا ہے۔ زینب منہ دے بھار مٹی تے جھݨ پئی ہے۔ آہدی ہے، کلثوم پک ہو ڳئے، بابا مارا ڳیا ہے۔ اڄ پہلا موقع ہے، غازی میں ویکھ کے میرا سلام کوئی نہیں۔ شیعہ سنیاں، چوتھے آسمان تے جبریل کیتے۔ تاج لہا کے پیا آہدا ہے، قد قتل امیر المؤمنین۔ او فرشتیاں، تسبیحاں چھوڑو، میرا استاد مارا ڳیا۔ صدقے، صدقے، صدقے بھائی۔ تھوڑی کوشش کرنا ہے، تھکاوٹ بشریت، افطاری the time ہے، میں وی ہمت کراں، میرا دل ہے دو چار آنسو ضرور آوݨ۔ ویݨ جبریل دا کائنات دے ذرے ذرے نال ٹکرایا، سنیاں شیعاں، ہر کہیں ویݨ سݨیا، جیویں پردیس اچ علی دیاں دھیاں سݨیا، کہیں نہیں سݨیا۔ چوتھے آسمان دا ویݨ سدھا علی دے ویڑھے آیا، علی دیاں دھیاں دے ہتھاں چوں سحری آلے برتن چھٹ ڳئے، چادراں ڈھل کے ڳل آ ڳئیاں۔ ہک ݙوجھی دے ڳل ٻاہیں پا کے، بھرا ڈھیر سارے آن فخر فرق، قرآن دی قسم ہے، بھیݨاں ویݨ بابے دی شہادت دا سݨے، ساریاں بھیݨاں ہکو ویݨ کردیاں ہن، عباس جلدی آ، بابا مارا۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ تہاݙی زندگی ہووے، تہاݙی زندگی ہووے۔ علی دے پتراں اپݨی اپݨی مسجد اچ بابے دی شہادت دا ویݨ سݨیا، سارے نماز مکمل کرا کے دوڑنا شروع کیتا بابے دی جامع مسجد ال۔ لیکن میں ممبر تے کھلو کے پورے وثوق نال روایت پیا پڑھنا، سارے علی دے پتر جامع مسجد ال پئے بھڄدے ہن، غازی بابے دی مسجد ال نہیں ڳیا۔ کرو سوال، عباس کتھے ڳئے؟ غازی اپݨا مصلیٰ چھوڑیا، پہلا موقع ہے، عباس دے پیراں چ نعلین کوئی نہیں، سر تے عمامہ کوئی نہیں، اکھاں سرخ نے، چہرہ خون آلود ہے، بھڄدا عباس کوفے دے موڑ ولاندا اپݨے گھر آلے پاسے آیا۔ اڳے علی دیاں دھیاں دے وال کھلے ہن، غازی دروازہ کھولے، عالیہ دے سر تے چادر کوئی نہیں، بھیݨاں کھلوتیاں ہن، غازی بھیݨاں دے درمیان وچ بھڄدا اپݨے حجرے ال ڳیا، جتھے غازی دی تلوار پئی ہئی۔ دھنے آلیا، میں ممبر دی قسم ہے، پنجویں قدم تے غازی ڳیا ہے، زینب منہ دے بھار مٹی تے جھݨ پئی ہے۔ آہدی ہے، کلثوم پک ہو ڳئے، بابا مارا ڳیا ہے۔ اڄ پہلا موقع ہے، غازی میں ویکھ کے میرا سلام کوئی نہیں۔ میں صدقے، میں صدقے غلام ہاں۔ اللہ زندگیاں دراز کرے۔ اڳے جتنا جلدی ہووے ہا، غازی رکدا ہئی، میرا سلام کردا ہئی۔ اڄ میں کھلوتی ہاں، میری چادر وی کوئی نہیں، غازی رکیا نہیں، میرا سلام کوئی نہیں کیتا۔ علی دیاں دھیاں اتھے کھلو کے تڑپدیاں پئیاں۔ غازی بھڄدا اپݨے حجرے چ آیا، قبضۂ تلوار تے ہتھ رکھیا ہے۔ عباس تلوار بے نیام کر کے واپس ٹرݨ لڳا، یار رکھ ہتھ عباس دے مونڈھیاں تے، تے رو آکھیا، ام البنین، او کئیں گھر ساݙا برباد کیتے، ونڄ ݙیکھ او کون۔ ام البنین دے وال کھلے ہوئے، پتر دے مونڈھے تے ہتھ رکھ کے پئی آہدی ہے، توں تے آہدا ہاویں میں کر سڳداں، پورے عرب دی سرخ زمین تیرے جیندیاں پیو کوں۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان۔ اماں تسی دعا کرو، اماں خیر ہوسی۔ غازی تلوار لیندا واپس بھڄے۔ جیڑھا بندہ حالے تک نہیں شامل ہے، نقشہ ذہن وچ بݨائے، ہو سڳدا ہے اوندی عبادت ضرور ہو جائے۔ عباس ایتھوں بھڄے، امام دا گھر ہے، تلوار لے کے غازی بھڄدا اس دروازے چوں ٻاہر نکلݨے جتھے علی دیاں دھیاں کھلوتیاں۔ عالیہ نوں پک ہو ڳیا، رکیا، اڳے کوئی نہیں رکݨا، ہݨ وی کوئی نہیں۔ غازی دا جلال ویکھ کے غازی پیا بھڄدا ہئی، غازی دے دامن نوں چھکی لڳی ہے۔ عباس مڑ کے ویکھے تے میری سئیݨ عالیہ دے وال کھلے ہوئے۔ میری سئیݨ آہدی، عباس تیں جلدی بڑی ہے، ڳل میری یاد رکھیں، توں پتر ہیں میں دھی ہاں۔ اللہ دا ناں ای، جیڑھی حالت اچ ہے، بابے نوں گھر لے آ، نہیں تے زینب ٻاہر آ ویسی۔ آواز آندا ہے، ٻاہر نہ آویں، بابا مرݨ توں۔ میں صدقے، میں صدقے، ہمت کراں، ہک ویݨ میں ہور کراں۔ اللہ تہاݙا ماتم قبول کرے۔ میری توقع توں زیادہ تسی رو لیا۔ مسجد وچ کیڑھی حالت ہے؟ علی نوں ہک ضرب لڳی ہے، قاتل مار کے نس ڳئے۔ در کس ماریے، مطمئن ہو کے نہیں ماری؟ علماء اس تے بحث کیتی ہے، ہک ضرب اس ملعون کیوں ماریے؟ ڄاݨدا ہئی قطار پتراں دی موجود ہے، ایندے چھڑاݨ والے موجود نے، اس واسطے ملعون ہک ضرب ماریے، مار کے نس ڳیا تاکہ مینوں کوئی نہ پکڑ لے۔ میرا اہل سنت بھائی، اللہ دا ناں ہی سن، سمجھݨ دی کوشش کر۔ روضے نال اس ٹائم اپݨیاں پوڑیاں تے کوئی نہیں روندا، اسی بھیݨاں لے کے کیوں پئے روندے ہاں؟ ایندا ناں ہے امیر المومنین۔ امیر اونوں آہدے نے جیندا قاتل ہکو ضرب مار کے نس جائے، غریب اونوں آہدے نے جیندے چھڑاوݨ والا کوئی نہ ہووے۔ جیڑھا چٹے چانن 9 لکھاں چ 13 ضرباں مارے، جیندی 4 سالاں دی دھی آکھے نہ مار، ایندے چھڑاوݨ والا۔ حوصلے نال، حوصلے نال بھائی، حوصلے نال بھائی۔ زخمی علی نوں طلین منگایا ڳیا، میثم تمار دے گھروں، یا اسے مصلے دے سینٹر وچ وچھایا ڳیا۔ حسن امام اپݨی پڳ لہائی، بابے دے سر تے بنھی، کیونکہ علی دا عمامہ دو ٹکڑیاں چ ہو چکا ہے۔ زخمی پیو نوں چا کے لے آ رہے۔ امیر المومنین فرمیندے نے، سارے چاؤ، حسین نہ چاوے۔ کیوں بابا، میں غریب ہاں؟ فرمایا، نہیں، ادھار اتنا چویندے جتنا لہی سکے۔ اڄ توں نہ چا، کل 3 دن تیرا چاوݨ والا کوئی نہ ہوسی۔ گھر دے ٻاہر علی فرمیندے نے، میں روکو، میں ٹر کے جاواں۔ کیوں بابا؟ فرمایا، دھیاں مرݨ توں پہلے نہ مر ویسن۔ توڑے ٹردیاں ویکھ کے میریاں دھیاں نوں تسلی ہوسی۔ علی نوں مسندے تے لٹکایا ڳیا۔ ادھے بیٹھے، ادھے لیٹے، علی قدم لمبے نے۔ کنڈ پچھے حسن امام سینے دی ٹیک بابے نوں لائی۔ وجہ اللہ چہرے تے، جیڑھی ساری زندگی شرماندی رہی ہے، اس دھیاں دی کیفیت آ کر کے پڑھ سکدا ہے۔ جس لحظہ پہلے بابا خیریت نال ٹوریا ہئی تے بھرا چا کے لے آئے ہو۔ میری سیݨ دی چادر لتھی ہے، پیو دے ڳل ٻاہیں پا کے آہدے، ہائے او میرا کسے نوں کجھ نہ آکھݨ والا بابا، ہائے او میرا کائنات دا امیر تے عادل بابا۔ علی نہیں ٻولے، علی دی داڑھی تلے عالیہ ہتھ رکھ کے آہدی ہے، بابا ساری زندگی تسی آکھیا ہے، زینب میرے ول ویکھ۔ داڑھی تلے ہتھ رکھ کے آہدی ہے، بابا اڄ دھی پئی آہدی آ، میرے ول ویکھ۔ بابا اکھاں کھول، میں زینب ہاں۔ اللہ مان، اللہ مان، میں صدقے ہوواں۔ ہک بھیݨ آندی ہے، بھرا تسلیاں ݙیندے نے، عالیہ آئی ہے، بھراواں اٹھایا۔ خدیجۃ الکبریٰ آئی ہے، بھرا تسلیاں ݙیندے نے، کلثوم آئی ہے، بھرا سہارا پئے ݙیندے نے۔ مینوں ممبر دی قسم ہے، ساریاں ملݨ آئیاں نے، جیڑھی لاہور والی ملکہ ہے، او نہیں آئی ملݨ۔ کرو سوال، میری سئیں رقیہ کیوں نہیں آئی؟ امیر المومنین فرمیندے نے، ساریاں دھیاں میں ویکھیاں نے، میری رقیہ نہیں آئی۔ علی آہدن، میں سر چاواں، میں ویکھاں، میرے ویڑھے قیامت دا منظر ہے، ہک کونے رقیہ دے وال کھلے ہوئے۔ کوشش کردی ہے میں بابے در ونڄاں، ابا الفضل العباس اڳے کھلو کے منتاں کردے، رقیہ ہالے نہیں۔ میں ہتھ بنھ کے منت پیا کرنا، رقیہ ہالے نہیں ملݨا، تھوڑا حوصلہ کر۔ میری بھیݨ ہے تے اللہ دا ناں ہی، حوصلہ کر۔ رقیہ ہتھ بنھ کے آہدی ہے، غازی نہ روک، میرا بابا پیا مردا ہے۔ عباس ہتھ بنھ کے آہدن، منت اس واسطے پیا کرنا، ہالے ساݙی واری نہیں، اڄے زہرا دیاں دھیاں پیاں ملدیاں نے، اسی نوکرانی دی اولاد آں۔ علی آہدن، آوݨ ݙے، میری زینب توں ودھ پیاری آ۔ مک ڳئی میری مجلس، تیار ہوسی جنازہ، اسے آخری وین تے میں جنازہ برآمد کراواں۔ بابا بابا کر کے لاہور والی شہزادی بابے دے ڳل لڳی ہے، رڄ پیو تے دھی نہیں ملے۔ یا امیر المومنین دی دہلیز توں ٻاہروں آواز آئی، یا علی، قاتل پکڑی ڳیا۔ امیر المومنین فرمیندے نے، حسن جی بابا، بھیݨاں نوں حجرے چ لے جاؤ، کمرے چ لے جاؤ، قنات لوؤ، میرا قاتل سامݨے آوے، میں کوئی ڳل کرنی۔ قنات لوائی ڳئی، کھنے آلیا، علی دا قاتل سامݨے آیا، ایندا چہرہ ویکھ کے آہدن، او ابن ملجم، کیا میں تیرا چنڳا امام ناہی؟ کیوں پردیس اچ میریاں دھیاں دے وال کھلائے نی؟ آہدا، یا علی، جیڑھی پچھݨی آ میں ݙسنا، تیرا اصل قاتل میں نہیں۔ مینوں بھیڄݨ والا کون ہے؟ مینوں تلوار کس ݙتی ہے؟ کتامہ کون ہے؟ یا علی، موت دے خوف توں جسم پیا کمبدا ہے، شدت تے پیاس دی وجہ توں زبان تالو نال اٹک ڳئی ہے۔ رحم کر، جے میرے کول تفصیل پچھݨی آ، مینوں پاݨی پیوا۔ پاݨی دا نام آیا، امیر المومنین زخمی چہرہ سڄے کھٻے ویکھ کے فرمیندن، کتھے ڳیا میرا کربلا دا تسا؟ بابا میں حاضر ہاں۔ جیڑھا بندہ ماتم عبادت سمجھدا ہے تے تھکیا نہیں، آخری ویݨ ہے، سنی ہائے کرے، شیعہ ماتم کرے، کے کرنے؟ فرمائے، جا بھیݨ نوں آکھ میری امانت دیوے، میرا مہمان آ ڳیا ہے۔ کھنے آلیا، قیامت دا منظر آہی، حسین حجرے چ ڳئے نے، بھیݨ دے ہتھاں توں جام لے آئے۔ جی بابا۔ فرمایا، میرے قاتل نوں پیواؤ۔ بابا میں پیواواں؟ فرمایا، حسین توں نہ پیوا۔ ایندے بعد قطار پتراں دی، سارے پتر پئے کملدے نے، کیندی ڈیوٹی لڳدی ہے؟ میں ممبر دی قسم ہے، علی رو کے فرمیندن، کوئی نہ پیوائے، عباس توں پیوا۔ غازی جام چا کے پیو دے قاتل ال ٹریا ہے، اللہ دا عرش ہلݨ لڳ پیا ہے۔ فرمیندن، اڄ میں پک ہو ڳیا ہے، جتھوں پٹݨے پئے خیمے پٹ لیسیں، جتھے لاݨے پئے توں لا لیسیں۔ غازی دے مزاج دے خلاف ہئی، پیو دے قاتل نوں آہدا ہے، پاݨی پی، میری اپݨی قسمت۔ عباس پاݨی پیوایا ہے، جبریل تاج لہا کے پیا آہدا ہے، اڄ وچ کوفہ دے آیو مک ڳئی ہے زینب دی پیکی آسے، او لڳی ضرب امیر۔ لے آؤ تابوت میرے امام دا۔ انا للہ و انا الیہ راجعون۔ لوکو، خلیفہ رسول دا جنازہ تیار ہے۔ آ ڳیا جنازہ، دو دن دے بعد عید ہے۔ اسی کیوں پئے رونے ہاں؟ جیندے پیو کوں مویاں نو ݙینہہ گزرن، کیویں دھیاں عید کریسن چا خون